کئی بہاراں ݙیکھ کے بازار تاݨی پہنچ ڳئے۔ کئی بہاراں ݙیکھ کے بازار تاݨی پہنچ ڳئے۔ پھل دی قسمت ݙیکھ ترٹ کے ہار تاݨی پہنچ ڳئے۔ مہربانی، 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 مہربانی۔ کئی بہاراں ݙیکھ کے بازار تاݨی پہنچ ڳئے۔ پھل دی قسمت ݙیکھ ترٹ کے ہار تاݨی پہنچ ڳئے۔ جیندے ہتھ وچ کل توݨی تاں ہئی قلم کاغذ تے پھل۔ جیندے ہتھ وچ کل توݨی تاں ہئی قلم کاغذ تے پھل۔ کیوں اوہو اڄ ہتھ ولا ہتھیار تاݨی پہنچ ڳئے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ جیندے ہتھ وچ کل توݨی تاں ہئی قلم کاغذ تے پھل۔ کیوں اوہو اڄ ہتھ ولا ہتھیار تاݨی پہنچ ڳئے۔ لازمی نہیں جیندیں جینکوں نہیں ملیا او پیار نہیں۔ لازمی نہیں جیندیں جینکوں نہیں ملیا او پیار نہیں۔ او امر تھئے مر کے جیرھا یار تاݨی پہنچ ڳئے۔ مہربانی، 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 مہربانی۔ لازمی نہیں جیندیں جینکوں نہیں ملیا او پیار نہیں۔ او امر تھئے مر کے جیرھا یار تاݨی پہنچ ڳئے۔ اور ظلم سہہ کے چپ ہا جے تئیں، اتنے تئیں محفوظ ہا۔ ظلم سہہ کے چپ ہا جے تئیں، اتنے تئیں محفوظ ہا۔ گونگے شہر اچ سچ الائسی دار تاݨی پہنچ ڳئے۔ مہربانی، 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 مہربانی۔ ظلم سہہ کے چپ ہا جے تئیں، اتنے تئیں محفوظ ہا۔ گونگے شہر اچ سچ الائسی دار تاݨی پہنچ ڳئے۔ اور خادم صاحب شعر ݙیکھسو، میں ایندے کردار کوں کپڑے پوائے ہن دوستو۔ میں ایندے کردار کوں کپڑے پوائے ہن دوستو۔ تہوں دا اڄ ہتھ میݙی دستار تاݨی پہنچ ڳئے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ مہربانی۔ میں ایندے کردار کوں کپڑے پوائے ہن دوستو، تہوں دا اڄ ہتھ میݙی دستار تاݨی پہنچ ڳئے۔ اور چڑھدے لہندے سجھ دے وانگوں ایندی قامت قائم ہے۔ چڑھدے لہندے سجھ دے وانگوں ایندی قامت قائم ہے۔ سر تے سجھ آئے سایہ ہݨ دیوار تاݨی پہنچ ڳئے۔ گو ہئی منزل دور پر پیریں دے وچ ٻلکار ہن۔ گو ہئی منزل دور پر پیریں دے وچ ٻلکار ہن۔ رڑجیں گڑجیں انت ساحل پار تاݨی پہنچ ڳئے۔ کئی بہاراں ݙیکھ کے بازار تاݨی پہنچ ڳئے۔ پھل دی قسمت ݙیکھ ترٹ کے ہار تاݨی پہنچ ڳئے۔